قاضی امت علی، صاحب شخصیت علی، صاحب شخصیت علی. سوزی باش دان باشا در و گوهر حکمت علی، سوزی باش دان باشا در و گوهر حکمت علی. جانان حیدر، احزاب و حدید و نجم و انسان حیدر، سوره سوره آیه آیه قرآن حیدر. جانان حیدر، جانان حیدر، احزاب و حدید و نجم و قرآن حیدر، سوره سوره آیه آیه قرآن حیدر. جانان حیدر، جانان حیدر، دنیای ورم سن و سامان حیدر، عشق سند محکم ایمان حیدر. جانان حیدر، جانان حیدر.